السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین وزٹ دسی رہے ہاں حمید آباد کالونی چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری نی جتھے چنگی لگی ہے، اس نے کول سٹارٹنگ سوں ویڈیو تکی ہوسی شروع ہوئی۔ اے ناظرین، جیڑی اگے چنگی کول جگہ جیڑی کنکریٹ پی ہے، اے میں گزارش کیتی سی کہ جس ٹائم ادھروں پہاڑوں گڈیاں اچھنیاں ناظرین سامنے پہاڑ تھوں، اتھے ناظرین اتھوں بڑا مشکل ہو جانا سی۔ جیڑی میرپور گڈی جانی یا کوٹلی جانا ہوئے گڈی کی، اتھے رکنا بڑا مشکل ہو جانا سی۔ اسی وجہ تو ناظرین دیکھ سکنے ہو، اے سیپریٹ جگہ جی نال بنتی سی، تقریباً 10، 12 فٹ اتھے گڈی سو وی کھڑی جانی ہے۔ اتھے ناظرین گڈی کھلائی کے چنگی دی ہونے۔ جس ٹائم ناظرین، وعلیکم السلام، جس ٹائم ناظرین ادھروں گڈی اچھنی ویسے تکی سکنے ہو، اے سارا کچرا گیا پیا ہے۔ اے محکمہ شہریات نی لاپرواہی نی توں وجہ تو اتھے پیا۔ ناظرین، تقریباً سال ہوئی گیا سی یا سال تو زیادہ دن ہوئی گئے سن یا سال ہونا ہے نا ہے، اے سڑک ٹٹی ہے، اس نا کوئی حل نہیں کری رہی۔ میں صرف اتنا پوچھنا چاہنا، خدا را کوئی خدا نا خوف کرو، اگر اتھے حادثہ کوئی ہوئی جائے، اس نا ذمہ دار کون ہے؟ اے تکی سکنے ناظرین، تھلے کتنی زیادہ گہرائی ہے۔ اے ناظرین ٹریکٹر لانا ہن اس ٹائم۔ اے ناظرین ہن ٹریکٹر لانا تکی سکنے سو۔ پہاڑ کھلائی کے چنگی دیسی بڑے سوہنے طریقے نال۔ جیڑی ادھروں گڈی جاسی کوٹلی توں میرپور جاسی یا میرپور توں کوٹلی سی گڈی بڑی آسانی گزری جاسی۔ میں سب توں پہلے میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین صاحب جیڑے چوہدری نعیم حسین ڈڈیال نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش تو ناظرین اے کم ہویا سی۔ تے محکمہ شہریات نی گزارش کرنا، اے تکی سکنے ناظرین، آئے روز اتھے بڑے حادثے ہونے آئے ہاں۔ اے تکی سکنے ناظرین، کوئی فٹ پیڈ ہی نہیں اتھے، کوئی سسٹم نہیں۔ اتھوں گڈی تھلے لے جانی ہے، ادھر لے جانی۔ اے ناظرین، کوئی ٹرک آیا، تکی سکنے سو، بڑے سوہنے طریقے نال سائیڈ کری کھلاسی ناظرین، سڑک پوری کلیئر ہوئی جاسی، بندے بڑے آسانی نال گزری سکنے۔ ناظرین، بینڈ بھی ہے سی، جیڑا سابقہ پرانا تھانہ ہون سی، اتھا ہن مہمان نواز ریسٹورنٹ بنتا ہے، ڈیرہ ریسٹورنٹ بنتا ہے۔ اس ٹائم ناظرین اتھوں گڈیاں گزریاں بڑا مشکل ہو جانا سی۔ تے میں پوری انتظامیہ شکر ادا کرنا اور محکمہ شہریات نے آفیسر کی گزارش کرنا، خدا را کوئی خدا نا خوف کرو، اور جیڑا کچرا اتنا پیا سڑکے بہت بہت اس طرح کم صحیح کرو۔ شکریہ، جزاک اللہ۔